بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو اميد ته خوش باش هوندا. سرديء جي موسم هلي رهي آهي. اڄ اسان جي ايري ۾ برسات به پئي. سيء ڏاڍو آ. پنهنجي قصي کي هلايون ٿا. ٻن ڀائرن جو قصو توهان جي اڳيان پيش ڪيو اٿئون، جنهن جا ٽي حصا، ٽي پارٽ توهان جي اڳيان پيش ڪري چڪو آهيان. اڄ ان جو آخري يعني چوٿون پارٽ توهان جي خدمت ۾ پيش ڪيون ٿا. اميد ته قبول پوندو، پسند ايندو. ڪلهه ٽئين پارٽ ۾ توهان کي ٻڌايو هوسي ته جيڪو سپهه سالار ڪوڙ هڻي ٺڳي ڪري شهزادي کي کڻي وڃي بادشاهه وٽ پيش ڪيو، انعام جي لالچ ۾ شهزاديء کي به داٻا دڙڪا ڏنائين. پوء شهزادي بادشاهه کي چيو ته مان کي هڪ سال ۽ هڪڙو ڏينهن مهلت ڏي، مان شادي انهي سان ڪندم پر هڪ سال ۽ هڪڙو ڏينهن مهلت ڏي. هن اهو ئي سوچيو هو ته من انهي ٽائيم ۾، ٽائيم وڏو آ، من شڪاريء جي خبر پئي، ٿي سگهي ٿو شڪاري بچي وڃي. هيڏانهن جيڏي مهل اهي جانور سڀ جانور اٿيا ننڊ مان، ستا پيا ها، ننڊ مان اٿيا، هنن جي بي خبري ۾ ته اهو ڪم ڪري ويو هو نه سپهه سالار. ڏٺن، هڪ ٻئي کي ملامت ڪين ته ڀڻائي سڀ اسان هڪ ٻئي جي آسري تي سمهي پياسين، هي مالڪ سان هي حشر لڳو پيو آ. پوء اتي سهي چيو ته مون کي خبر آ ته هڪڙي ٻوٽي ٿيندي آ. ٻوٽي ٿيندي آهي، ان ٻوٽيء جي پاڙ جيڪڏهن هن کي لڳائجي ته اهو زخم به ختم ٿي ويندو، رت به بيهي ويندو. پر اها هتان 200 ميل پري. پوء چيائينس هاڻ خبر به توکي آ، کڻي به تون آ. پوء ويچارو سهو ڊڪيو، وڃي اها پاڙ پٽي آيو. چوويهن ڪلاڪن ۾ ئي پاڙ پٽي آيو. اچي هن جي منڍيء تي رکيل پاڙ ته زخم ڦٽ به رت به ويو، زخم به ڇٽي ويو، وات ۾ وڌنس ته ساهه کڻڻ لڳو. پر تڪڙ ۾ هنن کان ابتي منڍي لڳي وئي هئي، معنيٰ پٺي واري پاسي ڏي هن جي منڍي. پوء پريشان ٿيا، پر پوء اتي ئي وري هنن سوچيو ته بس هاڻي ته ڀلا خبر پئي آ. شڪاريء کي ٻڌائين ته اسان جي غلطيء ۾ سڄو چڪر ٿيو آ، هي سهيو هي ڪم ڪري آيو آ جو تون ٿيو آن، پر هاڻي انهي جو به حل آهي. هاڻي انهي جو حل اهو آ ته وري تنهنجي منڍي ڪٽ ٿيندي، وري ان کي ساڳي اهو ٻوٽي هڻنداسين ته صحيح ٿي ويندو. پوء قصو ڪوتاهه اهو شڪاري اتان نڪتو. شڪاري اتان نڪتو، هلندو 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 هلندو، ڄڻ دل ڀڄي پئي هيس اتان کان، اوڏانهن في الحال ڪونه ويو. پنهنجا جانور ساڻ هجنس، رلندو گهمندو گهمندو گهمندو، آخر سال کان پوء وري ساڳو ان شهر ۾ آيو، جتان جي شهزادي کي هن بچايو. ساڳئي مسافر خاني ۾ اچي رهيو، پر ڏٺئين ته شهر جي رونق ئي مٽي پئي آهي، شهر ۾ جشن لڳا پيا آهن، خوشيون لڳيون پيون آهن. اڳ ۾ جيڪو سوڳ واري ڪيفيت هئي، ڪارا پردا لڳل هيا، ان جي جاء تي ڳاڙها پردا ۽ ماڻهو خوش باش. پڇا ڪئين، مهمان سراء جي مالڪ ٻڌايس ته هتي وڏي هڪڙي بلا هوندي هئي، سو ان بلا وڏا زيان ڪيا ها. پوء بادشاهه اعلان ڪيو ته بابا جيڪو ان کي ماريندو، ان کي پنهنجي ڌيء جو سڱ ڏيندس. سو بادشاهه جو سپهه سالار جيڪو آهي، انهيء سڄو ڪم ڪيو آهي، بلا کي ماريو اٿئين. سو شهزادي مهلت وتي هئي سال جي، اڄ اها مهلت پوري ٿي آ ۽ شاديء جون تياريون پيون ٿيون هلن. ڏاڍو ارمان ٿيس، ڏاڍو ڏک ٿيس ته محنت سڄي منهنجي، اهو سپهه سالار ٺڳي ڪري ويو. پر خير، هن کي پاڻ تي ڀروسو هيو. هن پوء جانور ته هن جا جيڪي هيا، انهن جانورن کي هڪ هڪ جانور کي شهزاديء جي محل ڏي موڪليو. اتان کائڻ پيئڻ جون شيون کنيون پئي آيا. شهزادي به انهن کي ڏٺو، شهزاديء سڃاتو. کائڻ پيئڻ جون شيون کنيون پئي آيا. پنج ئي جانور هن جا اوڏانهن ويا. کاڌي پيتي جو سامان کڻي آيا هن وٽ. هن کاڌو، پاڻ به کاڌائين، جانورن کي به کارائين. شهزاديء کي به پڪ ٿي ته شڪاري جيئرو آهي. پوء بادشاهه کي خبر پئي ته اڄ شهزاديء جي ڪمري ۾ جانور پئي آيا. بادشاهه پڇا ڪئي شهزاديء کان ته اڄ خير ته هيو، تنهنجي ڪمري ۾ جانور پئي آيا، ڪنهن کي تنگ به ڪونه پيا ڪن، پر آيا پئي تنهنجي ڪمري ۾. شهزادي چيس ته بابا انهي جو احوال توکي ڏيندو، انهي جانورن جو جيڪو مالڪ آ اهو، اهو فلاڻي مهمان سراء ۾ ويٺو اٿئي، تون ان کي گهرائي توکي سڄو اهو احوال ڏيندو. پوء بادشاهه ان ڏي نياپو ڪيو. هن چيو ته مان پنهنجي شان جي لائق سواري موڪليو ته مان انهي تي ايندس، مان ائين ڪونه بادشاهه ڏي ايندس. اهڙي گاڏي مون ڏي بگي موڪليو جنهن کي ڇهه گهوڙا ڇڪن، مان انهي گاڏيء ۾ ايندس. بادشاهه انهي ڏي ڇهن گهوڙن واري بگي موڪلي، انهي تي چڙهي ۽ ڏاڍو شان شوڪت سان اچي ۽ اتي پهتو. محل ۾ شاديء جون تياريون هلن پيون. سپهه سالار به ويٺو هو، هي به اچي اتي ويٺو. ٻيا امير وزير، شهر جا چڱا مٺا، هاڻي اڄ اهو مدو پورو پيو ٿئي، اهي به سڀ ويٺا هجن، شهزادي به ويٺي هجي. بادشاهه اتي ڇا ڪيو جو ستئي منڍيون گهرايون انهي بلا جون، بلا ستن منهن واري هئي، ستئي منڍيون بلا جون گهرايون. اهي ستئي منڍيون بلا جون گهرائي بادشاهه اتي جيڪي به امير وزير ويٺا ها، انهن کي ڏيکاريائين ته بابا هي ڏسو هيء هئي بلا جنهن اسان جي شهر کي تاراج ڪيو هو. مان اعلان ڪيو هو توهان کي خبر آ، پر ڪير به هام هڻي نه سگهيو. هي منهنجو سپهه سالار آ جيڪو هن کي ماري آيو آ، سو مان هن پنهنجي زبان کي پاڻي ڏيڻ خاطر پنهنجي ڌيء جي اڄ هن سان شادي ٿو ڪرايان. هي سپهه سالار سڄو ڪم ڪيو. هن جو اهو چيو ته انهي تي شڪاري اٿيو. شڪاري وڃي ڇا ڪيو جو اهي بلا جا ست ئي منهن جيڪي هيا، اهي ڄاڙيء کان ائين کولي ۽ بادشاهه کي چيائين، بادشاهه سلامت! شڪاري ته برابر ان توهان جي سپهه سالار ته برابر هن کي بلا کي ماريو آهي پر اهو آهي ته هن جي منهن ۾ منڍين ۾ زبان ته ڪانهي، بلا کي ته زبان ٿيندي آهي، زبانون ڪاٿي آهن هنن؟ ست ئي منڍيون بنا زبان جي. سپهه سالار اهو ته سوچيو ئي ڪونه هو. اهو اتي اچي ڊپ ۾ ڊپ به ٿيس ته ڀلا هاڻي ڪوڙ ٿو پڌرو ٿئي. ۽ لڄي به ٿيو پئي. اتي شڪاري چيس، سائين جيڪڏهن ڪوڙ ڳالهائيندا اٿو، انهن جي زبان نه هلندي اٿو. جنهن وٽ هوندي هن بلا جون زبانون، سچو اٿو اهو، هن بلا کي ماريو اٿو اهو. بلا کي انهي ماريو آ جنهن وٽ زبانون هونديون. هاڻي پڇو پنهنجي سپهه سالار کان ته هنن جون زبانون ڪاٿي آهن؟ سپهه سالار سنگهه ڇا ڪڇي، نه هن ماري هي نه ڇا، هن ته وچان هنيو ڌڪ. هو ورندي ڪونه پيو ڏي، چپ ڪيون بيٺو هو. اتي هن ڇا ڪيو جو اهي ست ئي زبانون جيڪي رومال ۾ ويڙهي رکيون هيون، بادشاهه جي اڳيان کڻي ڪڍيائين. بادشاهه جي اڳيان ڪڍي ست ئي زبانون بادشاهه کي به ڏيکاريائين. پوء ڇا ڪيائين، هڪ هڪ زبان ڪڍندو هڪ هڪ منڍيء ۾ اتي ڦٽ ڪندو ويو. هڪ هڪ منڍيء ۾ ڦٽ ڪندو ويو. هڪ هڪ منڍيء ۾ ڦٽ ڪري ۽ بادشاهه کي ڏيکارين. بادشاهه کي ڏيکارين ته بادشاهه سلامت هي ڏسو، هي منڍي، هي هنن جون زبانون. ظاهر آ زبانون جنهن ڪٽيون ته پهريون انهي ڪٽيون هونديون نه، معنيٰ بلا کي انهي ماريو هو نه. هن پوء اچي ڪئي منڍين جي مالڪي. جي پهريون ئي هن ماريو هجي ها ته زبانن سميت منڍي کڻي اچي ها نه. معنيٰ هتي سپهه سالار جو ڪوڙ ته ٿي ويو ظاهر. هن جو رومال کوليو، ان رومال تي شهزاديء جو نالو لکيل هو. اهو توهان کي پهريون ٻڌايوسين ته اهو اتي جبل جي چوٽيء تي جڏهن هن بلا ماري هئي ته شهزادي هن کي اتي رومال ڏنو ۽ هن کي انعام ۾ پنهنجا هار به ڏنائين. هن جو جو رومال اتي هيو ته بادشاهه جو ڏٺو رومال ته ان تي منهنجي ڌيء جو نالو لکيو پيو آهي ته بادشاهه پريشان ٿي ويو ته هن وٽ هي ڪيڏانهن آيو؟ بادشاهه پڇيس ته هي ڪنهن جو آهي؟ شڪاري چيس سائين پنهنجي ڌيء کان پڇو. مان چوندس توهان کي مون تي اعتبار ڪونه ايندو، پنهنجي ڌيء کان پڇو. شهزادي چيو ته ها بابا اهو رومال منهنجو آهي. اهو مان هن کي ان ڏينهن ڏنو هو جنهن ڏينهن هن بلا ماري. انعام ۾ مان ڏنو هو. معنيٰ ائين سمجهه ته اها وري ڄڻ پڪي ثابتي ملي ته با بلا کي هن ماريو. شڪاري وري اهي هار جيڪي ڏنا هئائين هن کي پنهنجي ڳچيء مان لاهي وري اهو بادشاهه جي اڳيان رکيائين ته بادشاهه وري پڇيو ته اهو تو وٽ ڪيئن؟ انهي تي به چيائين سائين توهان پنهنجي ڌيء کان پڇيو. شهزادي وري به اتي اهو ئي اٿي چيو ته بابا اهو به منهنجو آ. مان هن کي هن جي جانورن کي اهو انعام طور ڏنو هو، جنهن ڏينهن هن بلا ماري. بادشاهه هاڻي ظاهر آ اعلان ٿي ويو هو ته سپهه سالار سان ٿي شادي ٿئي. سڄي تر کي خبر هئي، اميرن وزيرن سڀني کي خبر هئي. محل ۾ سڀني کي خبر هئي. هي جو اوچتو هڪڙو نئون سين اچي ويو، نئون صفا هڪڙو سسپينس ٿي ويو نئون. سو بادشاهه في الحال ڄڻ پريشان ٿي ويو. بادشاهه چيو ته هيء ائين سمجهڻ ڳجهارت آ. مان سمجهي نٿو سگهان. عجيب ڳالهه آ هيء ته. ڇا مطلب نيٺ هن جو ڇا آهي؟ جي تو ماري هي ته تون ڪاٿي هين؟ سپهه سالار ڪيئن آيو؟ مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ان تي شڪاري به اٿيو، شهزادي به اٿي. شڪاري سڄي ڳالهه ٻڌايس ته مان مهمان خاني ۾ ٻڌي هي ڳالهه ته هتي بلا آهي، سڀاڻي بادشاهه جي ڌيء کي ماريندا، اها ان کي ڏيندا. مان اهو ٻڌي ۽ پاڻ ويو هوس اتي جبل تي. اهو سڄو احوال ٻڌائيندي اتي ڏٺم، پيالا پيا ها، اهي پيالا پيتم، وري پوء تلوار کنيم. انهي کان پوء شهزادي آئي، شهزادي کي تهان مٿي ڇڏيو، سڄا پار پتا اهي ڏئي. پوء چيائين ته شهزادي کي ويهاريو مڙهيء ۾، اتي بلا آئي، بلا سان مان مقابلو ڪيو. شهزادي بيهوش ٿي وئي، شهزادي بيهوش ٿي وئي. پوء شهزادي کي ٻاهر کڻي آيس. شهزادي هوش ۾ آئي ته مون کي انعام ڏنائين. انهي کان پوء شهزادي ٿڪل هئي، شهزادي سمهي پئي. مان به ٿڪل هوس، مان به سمهي پيس. جانور منهنجا ٿڪل ها، انهن کي چيم ته توهان جاڳو. جانور به هڪ ٻئي جي آسري تي به سڀ سمهي پيا. اتي انهي ۾ موقعو ملي ويو توهان جي سپهه سالار کي ميدان خالي ڏسي ۽ اهو سڄو ڪم ڪري. شهزادي به اها ساڳي ڳالهه بادشاهه کي ٻڌائي ته بابا توهان مون کي اتي ڇڏي آيو، هن کي ڇڏيو، مان اتي ويس ته هي اڳ ئي بيٺو هو. سڄي بادشاهه ڳالهه معنيٰ هاڻي بادشاهه کي پڪ ٿي ته اهو سڄو ڪم شڪاري ڪيو آهي، سپهه سالار مون سان ڪوڙ هنيو. بادشاهه جو ڳالهه ٻڌي هاڻي بادشاهه بادشاهه کي جلال آيو، بادشاهه ڏاڍو ڪاوڙيو. هي مر بڻا نافرمان نمڪ حرام تو معنيٰ مون سان ٺڳي ڪئي آهي. معنيٰ تو منهنجي ڌيء کي به پريشرائزڊ ڪيو، ان کي به موت جون ڌمڪيون ڏنئي، تڏهن هن ويچاري اڄ ڏينهن تائين زبان ڪونه ڪڇي سگهي آهي، معنيٰ ايڏو تنهنجي ڊپ ۾ هئي، جيستائين شڪاريء جي ڳالهه نه ڪئي آهي، تيستائين هن به اها ڳالهه نه ڪئي آهي. بادشاهه انهي جو انهي مهل حڪم ڪيو ته هن کي ڦاسي، سپهه سالار کي. سپاهي وٺي آ وڃي ڪينس پورو. ها هاڻي بادشاهه وري با نئين سر اعلان ڪيو ته هاڻي انهي شڪاريء سان مان پنهنجي ڌيء جي شادي ٿو ڪرايان، جيڪو حقي حقدار به آهي، جنهن بلا کي ماريو آهي. وري ساڳو شهر ۾ جشن ٿي ويا، خوشيون باشيون ٿي ويون. آخر سائين شڪاريء جي ان شهزاديء سان شادي ٿي. بادشاهه هن کي پنهنجو، بادشاهه کي پٽ جو اولاد ڪونه هو، بادشاهه هاڻي هن کي پنهنجو ولي عهد ڪيو ته بابا معنيٰ مون کان پوء بادشاهي جو حقدار تون. هاڻي جو هي ٿي ويٺو ولي عهد، هن پهريون ڪم اهو ڪيو جو هن جو پيء جيڪو هو، پيء ڪهڙو هوس؟ اهو جيڪو ڪاٺڙيون ڪندو هو، جنهن پکي ڏٺو هو. انهي کي ۽ وري ٻيو پيء ڪهڙو جو پيء هنن کي ڇڏي ويو هو، جنهن شڪاري هنن کي تاتيو. ها، انهي کي ۽ پنهنجي ماء کي انهي جي لاء هن ماڻهو موڪليا، پار پتا ڏئي ته ڀا فلاڻي ڳوٺ ۾ هي زال مڙس اٿو، فلاڻي جهنگ ۾ هن آري پاري هڪڙو شڪاري اٿو، انهن کي وٺي. ماڻهو ويا، ڪجهه ڏينهن ۾ انهن کي وٺي آيا. هن سان مليا، ڏاڍا انهن کي به هن انعام ڪرام ڏنا. هاڻ سائين ائين سمجهه ڄڻ بادشاهه هو. هاڻي ائين سمجهه ڄڻ هو بادشاهه هو، ٽيڪائي ڇڏيائين. هن جا ڏينهن ڏاڍا مزي جا پيا گذرن. هن جا ڏينهن سائين ڏاڍا مزي جا پيا گذرن. هاڻي هي ٿي ويو بادشاهه جو ولي عهد. هاڻي باقي رهيو هن جو ماء پيء به مليس. هاڻي باقي رهيو هن جو هو ٻيو ڀاء، جاڙو ڀاء جيڪو هوس. جاڙو ڀاء جيڪو هوس، هاڻي باقي رهيو هو. هاڻي انهي جي ڳولا ۾ به هن ماڻهو ڇڏيا، پر اهو اڃا هنن کي هٿ نه آيو. هيڏانهن سائين هاڻي هي بادشاهي جو ٿي ويس، بادشاهه جو پٽ ٿي ويو، ولي عهد ٿي ويو. هاڻي خيال مٽ ٿي ويا. هاڻي سائين اهي بادشاهي شوق هن شروع ڪيا، شڪار جو شوق شروع ڪيو. شڪاري اڳ ئي هيو، پر هاڻي بادشاهي شڪار جو شوق ڪيو. هاڻي هي اڪثر ڪري هرڻن جا شڪار ڪندو هو. اڳ ۾ ته جيڪو آيو، هاڻي هي بادشاهي شوق ٿي ويو، هاڻي هي ڪندو هو هرڻن جا شڪار. پاڻ سان گڏ نوڪر چاڪر به وٺي ويندو هو. هڪڙي ڏينهن جيئن شڪار تي ويو، پري کان هن هڪڙو اڇو هرڻ ڏٺو. اڇو هرڻ جو ڏٺو هن، جيڪي نوڪر چاڪر هن سان گڏ هئا، انهن کي هن چيو ته توهان سڀ هتي بيهو. هتي بيهو پر ائين چونڪڙي ڪري ۽ ڪيو ته متان هرڻ ايڏهين اچيو. باقي شڪار اهو منهنجو آهي. ان کي مان اڪيلو پڪڙيندس. توهان رڳو هيڏانهن ٿي بيهو ته متان هيڏانهن اچي. باقي شڪار اهو منهنجو آهي. مان اڪيلو هن جي پٺيان ٿو وڃان. ائين چئي ۽ جانور به هن سان گڏ هوندا هئا پاڻ وارا. وفادار جو هيس اهي به گڏ هوندا هئا. انهن جانورن سميت وٺي ۽ جهنگ ڏي ويو. هي جو ويو نوڪر انتظار ۾ بيٺا هجن، منجهند ٿي وئي، ٽيپهري ٿي وئي، تان ته سج اچي لٿو. هي موٽيو ئي ڪونه. موٽيو ئي ڪونه. سج جو لٿو، نوڪر ناصرو پليو، بڻ الائي ڇا ٿيس، هاڻي هتي بيهي ڪيون به ڇا؟ بادشاهه به انتظار ۾ هوندو. نه وينداسي، دير ڪنداسي ته چوندو ته مون کي ڇو نه ٻڌايو، مان ڳولا ڪيان ها. نوڪر ويچارا ٻئي پاسا ويل ۾. نيٺ نوڪر واپس آيا محلات ۾. اچي بادشاهه سان ڳالهه ڪين ته شهزادو شڪار تي هيئن هرڻ ڏٺئين سو چيائين ته مان اڪيلو ٿو وڃان. اسان کي هتي بيهارين، چيائين توهان هتي بيهجو. اسان سڄو ڏينهن انتظار ڪيو ڪونه آيو. شهزادي ٻڌو، شهزادي کي به ڏاڍي پريشاني ٿي. الائي ڇا ٿيو. هاڻي ڪت لڀي ڪيئن؟ آخر ٻيو ڏينهن به گذري ويو. اها رات ڏکي سکي گذريس. ٻيو ڏينهن به هنن جو انتظار ۾ گذريو، پر هو نه موٽي نه موٽيو. واپس نه آيو. شهزادي پريشان ٿي وئي، بادشاهه کي چيائين، بادشاهه ماڻهو ڇڏيا ڳولا ڦولا ۾. هيڏانهن هي جو هرڻ جي پٺيان نڪتو هو، سو هرڻ هن کي وٺ ڪونه پيو ڏي. هن کي به وقت جي به خبر، ٽائيم جي به معنيٰ سمڪ نه پئي پئي ته منجهند آ، ٽيپهري آ، سانجهي، معنيٰ هي ان هرڻ جي پويان ۽ نه پئي طرف يا ڪنهن هنڌ جي خبر پئيس ته پهتو ڪٿي آهي. ها، هي هرڻ جي پويان. هي جڏهن چڱو اڳتي نڪري ويو، چڱو اڳتي نڪري ويو، نه هن کي ٽائيم جي خبر پئي، نه طرفن جي خبر پئي. ائين اوچتو هرڻ ٽپ ڏئي، ائين جو گهت هنئي ته هن جي نظرن کان هليو ويو. هرڻ جو هن جي نظرن کان هليو ويو، ڏاڍو هيڏي هوڏي ڊڪيو، ڊوڙيو، پنهنجا جانور ڊڪائين، پر هرڻ جي ڪا خبر نه پئي ته ويو ڪيڏي. ۽ الائي ڪيڏو ٽائيم هن جي پويان ڊڪيو هان، هرڻ به ڪونه پڪڙيو. پر هي پهتو ڪٿي آهيان مان؟ جي هرڻ جي شڪار جي پويان لڳو هان، مان پهتو ڪٿي آهيان؟ هاڻ ته پنهنجي محل جي به خبر نه پوندي، رستي جي خبر ڪانه پوندي، ڇا ڪيان؟ لٿو گهوڙي تان، رات ٿي وئي. چيائين ته ڀلا هاڻي اجائي جو ڀلجي وڃان، ڏينهن شينهن آ، من ڪو ماڻهو ملي پڇا ڳاڇا ڪري ڀلا وڃي پهچندس. رهان ٿو هتي. گهوڙو ٻڌئين، ڇا ڪيائين، جهنگ ته هيو، ڪاٺڙيون گڏ ڪري پهريون ته ٻارين باهه. باهه ٻاريائين ته جيئن جهنگلي جانور يا ڪو شينهن ٻيا اهڙا بگهڙ ٻگهڙ اهي نه اچن ويجهو، روشني هوندي ته اهي ويجهو نه ايندا. هي اتي باهه تي ويٺو سوچي پيو ويٺو پنهنجي اڄوڪي ڏينهن کي. هي گهڙي نه گذري ته هن کي ڪن تي آواز آيو ته جنهن وڻ جي هيٺان هن باهه واري ان وڻ سمجهي پيو ته وڻ مان ٿو آواز اچي، وڻ تان هڪڙي مائيء جو آواز ٿو اچي، مائيء جو آواز ٿو اچي، ڳالهائڻ ٿو اچي مائيء جو. پهريون ته سمجهي ته منهنجو ڪو وهم آ، نه نه آواز آ ماڻهوء ماڻهوء جو پر مائيء جو. هاڻي جو چپ ڪري ڪنائي ۽ آواز ڏنائين ته ٻڌئين ته اها مائيء جو آواز هيو، مائي پئي چئي ته مون کي مان سيء کان ٿي مران، مان سيء کان ٿي مران. ٿڌ هئي، هن باهڙي تڏهن ٻاري. معنيٰ مائيء جو آواز پيو اچيس، مان سيء کان مران ٿي، سيء کان مران ٿي. هن جو اهو ٻڌو، هي اٿيو، مٿي نهاري، چوچي کڻي ائين مٿي سوجهرو به ڪيائين، ڏسي ته هڪڙي ڪراڙي مائي آ، اها وڻ جي ٽارين ۾ ويٺي آ، ان وڻ تي. انهيء کي چيائين ته جيڪڏهن توکي سيء ٿو ٿئي، سيء کان پئي ٿي مرين، دانهون پئي ٿي ڪرين ته ڀلا هيٺ لهي آ، باهه تي اچ، ڪوسي ٿي، سيء لهئي، دانهون پئي ٿي ڪرين. ته ان مائيء اتان هن کي چيو ته نه، توسان هي جيڪي جانور تنهنجا گڏ هن، شينهن هيو، بگهڙ هيو، رڇ هيو، مان انهن کان ڊڄان ٿي، مان نه مان نه لهندس، مان ڪيئن لهان، اهي مون کي کائيندا. هن چيس ته نه، مان توسان واعدو ٿو ڪيان، اهي منهنجا پنهنجا آهن، ڌاريل آهن، توکي ڪجهه نه ڪندا. سيء ۾ مرين ٿي پئي، ڀلو آ ته لهي آ هيٺ. اڏي وئي ڪيئن آ، ڀلا اهو احوال ته پوء مون کي ڏي، پر في الحال پنهنجي جان ته بچاء. هن چيو نه، مون کي اعتبار ڪونه ٿو اچي، مان لهندس، مون کي تنهنجا جانور کائين. هن کي وري ڪهل پئي اچي ته بڻا رات جو وڳڙو آ، جيئن ڀلا مان پرديسي آهيان، هيء ڀلائي ويچاري ڪير آ، سيء ۾ پئي ٿي مري. هن چيس، تون مون تي ڀروسو ڪر، ڀروسو ڪر، تون لهي آ، توکي ڪونه کائيندس. هن چيس، هاڻي ٻڌ، مون تون چئين ٿو پر مون کي هنن تي ڀروسو ناهي. ڀلا هاڻي هيئن ڪر، مان هڪڙي ٽاري ٿي هيٺ اڇلايان. مان ٿي هڪڙي ٽاري هيٺ اڇلايان. اها ٽاري کڻي تون هنن جي پٺيء تي ٺپ. جيڪي پنج ئي تنهنجا جانور آهن، انهن جي پٺيء تي ٺپ. پوء مون کي پڪ آ ته اهي مون کي نقصان نه پهچائيندا. هاڻي هيء ته ڪا ڏائڻ هئي. هي ويچارو پنهنجي نيت تي ته ڀلا هاڻي هن جو ڀؤ آ، ڀلا ڀؤ لهيس، چي ها تون ٽاري اڇل. هن جو ڪا ٽاري اڇلائي ڪو پڙهيائينس ڪو ڪيئن، ٽاري هيٺ اڇلائين. هن ويچاري ڇا ڪيو؟ اها ٽاري کڻي ۽ پنهنجا جيڪي جانور، پنجئي جانور هن جي سامهون ويٺا ها، هر هڪ جانور جي پٺيء تي ٺپ ٺپي. هن خيال ڪيو ڪونه، تڪڙ ۾ پٺيء تي ٺپيندو ويو. اڃا جو پوئتي نهاري ته هن جا جيڪي به پنجئي جانور هيا، پنڊ پهڻ ٿي ويا، پٿر جا ٿي ويا. پٿر جا ٿي ويا. اڙي هي ڇا؟ اڃا اهو جو ٿيو ته ڏائڻ به وڻ تان هيٺ لٿي. هي پريشان، عقل ئي ڪم نه پيو ڪريس، جيستائين پاڻ سنڀالي ته هن ڏائڻ ڇا ڪيو جو اها ٽاري هن جو نه هيٺ اڇلائي، هراس ۾ بيٺو هو، پنهنجي جانورن کي ويٺو پيو ڏسي ته هن تڪڙ ۾ ڏائڻ ڇا ڪيو جو اها ساڳي ٽاري کڻي ۽ هن جي پٺيء تي ٺپي. هن جي پٺيء تي جو ٺپيائين ته هي به پنڊ پهڻ ٿي ويو. هي پاڻ سنڀالي ڪونه سگهيو، هي پريشان ٿي ويو. اوچتو اهڙي واردات ٿي وئي، هن جو عقل ئي ڪم نه پيو ڪري ته هن تڪڙ ۾ اها ساڳي ٽاري کڻي ۽ هن جي جو پٺيء تي هنئين ته هي به پٿر ٿي ويو. هي جو پٿر ٿيو، هاڻي سائين ڏائڻ خوشيء مان بيهي اتي نچڻ ۽ ٽپڻ لڳي. ٽپ ڏيڻ لڳي، ڪڏڻ لڳي، نچڻ لڳي. نچي نچي هن ڇا ڪيو جو اهي جيڪي به هن پٿر ڪيا. ڇا ڪيائين جو اهي سڀ پٿر گهلي پاسي ۾ هڪڙي وڏي کڏ هئي، ان کڏ ۾ هڪڙو هڪڙو ڪري اڇلائي. اتي ٻيا به الائي ڪيترا پٿر پيا. هيء ڪا ڏائڻ هوندي، هن جو ڌنڌو ئي اهو هوندو، جيڪو هتي ڦاٿو، ان سان ائين ڪندي. هاڻي بادشاهه کي شهزادي کي ته اها خبر ئي ڪانه رهي. اها پهرين رات ئي هنن سان واردات ٿي وئي. هيڏا بادشاهه جا ماڻهو به ڳولن پيا، هجن ته لڀن نه. نه جانور پيو لڀي، نه شهزادو پيو لڀي. شهزادي بادشاهه تي زور ته ڳولا ڪر، ڳولا ڪر. بادشاهه ماڻهن پٺيان ماڻهو ڇڏيا ۽ بادشاهه پنهنجو پٽ ڪيو ته ولي عهد ڪيو هئائين، سو ڳولا ڦولا ته زور شور سان جاري، پر هجن ته لڀن. الله جي قدرت وري اهڙي ٿي جو هن جو جيڪو ٻيو ڀاء هو، اهو به اچي انهي موقعي ۾ انهي ملڪ ۾ پهتو. هلندو، گهمندو، رلندو، ڪڏندو اهو به اچي انهي ملڪ ۾ پهتو. هن سان به پنهنجا جانور گڏ هئا، ڇو جو سڀ ٻنهي کي ٻه ٻه جانور مليا هئا. هن سان پنهنجا ٻئي جانور پنهنجا جانور هيا. هي به ساڳو ملڪ لتاڙي پهريون ته آيو انهي وڻ وٽ. پهريون ته ڏسان ته ڀاء آهي ڪونهي. جتان هڪ ٻئي کان هي جدا ٿيا. هي جو آيو ڏسي ته برابر وڻ بيٺو آ، وڻ ۾ پري کان ڏٺائين ته برابر چاقو اڀو لڳو پيو آ. ويجهو اچي جو ڏسي ته هن جي ڀاء وارو جيڪو ان چاقوء جو پاسو هو، اهو سڄو ڪٽيو پيو آ ۽ هن وارو پاسو چمڪي ٿو پيو. اتي پڪ ٿيس، ٻنهي کي خبر ته هئي، تڏهن ته هڻي ويا. شڪاري هنن کي ڏنو هو، جنهن تاتيو هو. هن کي پڪ ٿي ته ادي سان خير ناهي. ڳولڻو آ. هاڻي سڀ پنهنجا سانگا وساري هاڻي ڀاء جي ڳولا ۾ نڪتو، پنهنجا جانور وٺي. هلندو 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 پهريون اهو شهر هيو، اچي انهي شهر ۾. خبر هن کي ڪانه هئي ته منهنجي ڀاء جي زال هتان جي بادشاهه جي ڌيء آ. اچي اتي ڀر. توهان کي پهريون ئي ٻڌايوسين ته هي هيا جاڙا ڀائر. جاڙو اهو هوندو آهي جو هڪ ٻئي کي سڃاڻي نه سگهجي. سو هي ويچارو به ڀاء جي ڳولا ۾ نڪرندو هلندو هلندو اچي جو انهي شهر ۾ پهتو. هن اهو چيو ته ڀلا هتان جو جيڪو بادشاهه آهي ان بادشاهه سان ملان من ان کي دانهن ڏيان من اهو ڪو ڳولا ۾ مدد ڪري. هي سڌو آيو انهي پنهنجي محل جي بادشاهه جي محل جي در تي اچي پهتو. جانور به هن سان ساڳا هجن. نوڪرن جو هن کي ڏٺو، نوڪرن سمجهيو ته شهزادو آهي. جانور به ساڳا، جاڙا ڀائر هيا، مهانڊا، هر شيء ساڳي. نوڪرن سمجهيو ته شهزادو موٽي آيو. ڳولا ڦولا لڳي پئي، ابا شهزادو موٽي آيو. نوڪر نوڙي هن کي سلام ڪيو. سائين الله خوش ڪريو، توهان الائي ڪاٿي هيو، ٻه ڏينهن توهان گم هيو ته ڪا خبر چار ڪانه، ايڏو بادشاهه ماڻهو ڳولايا آهن، شهزادي ماڻهو ڳولايا آهن، شهزادي بي آرام لڳي پئي آهي توهان جي نه هجڻ جي ڪري. هن کي جو اهو چيم، هي سمجهي ويو ته ڀلا پڪ منهنجو ڀاء معنيٰ هتي هيو، منهنجي ڀاء هتي شادي ڪئي آهي. اهو آهي ته اسان هم شڪل آهيون، جاڙا آهيون، هي مون کي سڃاڻي ڪونه ٿا سگهن. وڏي ڳالهه ثابتي طور جانور به مون سان ساڳا آهن، انهي جي ڪري هي شڪجي پيا آهن. مون کي هي سڀ ڀل ۾ ٿا شهزادو سمجهن. معنيٰ پڪ ٿيس ته منهنجو ڀاء گم آ. هاڻي هن ارادو ڪيو ته ڀلي اهي هجن ڀل ۾. ڀلا اتي هوندس ته مان ائين سمجهه بادشاهي پاور استعمال ڪري به پنهنجي ڀاء جو ڳولا ڪندم. هونء ته مان مثال غريب ماڻهو ڇا ٿو ڪري سگهان پر بادشاهي طاقت هوندي ته پوء ته ڀاء جي مان ڳولا سهڻي نموني سان ڪري سگهندم. الله ڪندو مان پنهنجي ڀاء کي بچائيندس. اهو سوچي هن چيو ڀلي هي دوکي ۾ هجن هنن کي ٻڌائڻو ناهي. هي محل ۾ اندر لنگهي آيو. شهزادي جو هن کي ڏٺو ته با شهزادي به ڏاڍي خوش ٿي. جاڙا ڀائر هيا، شهزادي به ڏاڍي خوش ٿي. مڙس اچي ويو. ٻه ڏينهن ڪٿي هئو؟ هن چيس جهنگ ۾ شڪار جي پٺيان. شڪار هڪڙو اهڙو لڳي ويو، مون کي به ڇڏڻ روح نه ٿيو. ان جي خبر ئي نه پئي، ان جي لاء چڱو پرتي نڪري ويس، رستو ويس ڀلجي. هل. ٻه ٽي ڏينهن هي هتي جو محل ۾ رهيو، هن کي ڀاڻس جي سڄي خبر پئجي وئي. ڪيئن منهنجو ڀاء هتي آيو هو، منهنجي ڀاء بلا ماري ۽ ڪيئن منهنجي ڀاء هتي شادي ڪئي، هي سڄي هن کي معنيٰ ڀاء جي خبر پئجي وئي. اها به خبر پيس ته معنيٰ منهنجو ڀاء ٻيلي ۾ شڪار ڪرڻ ويو هو، گم اتان ٿيو. هن به ارادو ڪيو ته اوڏانهن وڃان جهنگ ۾ وڃي ڀاء کي ڳوليان. هي صبح جو گهوڙي تي چڙهيو ته مان شڪار تي ٿو وڃان. هنن کي ته ڪونه پيو ٻڌائي مان شڪار تي ٿو وڃان. هنن چيس ڀا هاڻي ته ٻه ڏينهن هي آيو آهيان، هي ٻه ڏينهن ڏس ته ڪهڙو شڪار جي پويان تون سڀني کي پريشان ڪيو اٿئي. نه مون کي شڪار کان سا مزو نٿو اچي، مون کي جهليو نه مان شڪار تي ويندس. هاڻي هن اها سوچ ڪئي ته معنيٰ مان وڃي ڀاء کي ڳوليان. هنن گهڻو جهليس، پر هي مڙيو ڪونه. پنهنجا جانور هن سان گڏ هجن، اهي جانور ساڻ ڪري نڪتو جهنگ ۾. جڏهن آيو جهنگ ۾، گهمندي گهمندي ڀاء وانگر هن کي به ساڳو اڇو هرڻ ڏسڻ ۾ آيو. اڇو هرڻ برابر هيو ئي اهڙو جو هن هي به شڪاري هيا پر معنيٰ اهڙو هڪڙو وڻندڙ وڻي جو پيو ته هن جي به دل چئي ته مان هن کي ڇڏيان هن جي ڪري ڪاهي پيو هرڻ جي پويان. هرڻ به سڄو ڏينهن هن کي وٺ نه ڏنو تان ته شام وارو جيئن ڀاڻس کان هرڻ گم ٿي ويو هن کان به هرڻ گم ٿي ويو. اتي ئي جهنگ ۾ هن کي رات پئجي وئي. اهو هن به سوچيو ته هاڻي رات ٿي آ، موٽڻ جي خبر ڪانه پوندي. رهي پيو اتي گهوڙو ٻڌي باهه ٻاري، باهه ٻاري ويهي رهيو. اڃا گهڙي ڪانه گذري ته اها ڏائڻ ته هريل هئي. آواز آيس وڻ مان ته سيء ٿو پئي لڳي، سيء سيء ٿي مران، سيء ۾ ٿي مران. اٿي ڏسي ته پوڙهي مائي آ، ويٺي آ. هن چيس ته جي سيء ٿو چئي ته اچ، لهي آ هيٺ. هن چيس ته نه ساڳو ته تنهنجي جانورن کان مون کي ڊپ ٿو ٿئي. هن چيس ته تون کٽڪو نه ڪر لهي آ، اهي منهنجا سيکاريل آهن توکي ڪجهه نه ڪنديون. چئي نه جي هي ٽاري مان مون ڏيانء ٿي اها ٽاري تون انهن تي ٿپڪي هڻين ته پوء مان لهان، پوء مون کي پڪ ٿيندي ته مون کي کائيندا. هن جو ائين چيو هن کي ته شڪاري کي اتي شڪ پيو. شڪاري کي شڪ پيو ته اهو ڇا ٿي ڪري ٽاريء سان ته ٽاري تون هنن کي پٺي تي هڻندي ته مون کي پڪ ٿيندي ته کائيندا نه. معنيٰ هن ۾ ڪو حساب ڪتاب آهي. هن ڪاوڙجي ۽ چيس ته ٺيڪ آ. مان ائين ڪونه ڪندس. تون جيڪو نه اهو چئين ٿي مان ڪونه ڪندس. ۽ مان هاڻي چوين ٿو ته تون لهي اچ هيٺ. جي لهندينء نه ته مان هتان ئي تير هڻي ۽ ماريندوسين. هن کي ٿي ويو ته پڪ نه ته ڀلا رات جو وڳڙو مائي ڪراڙي مائي هتي وڻ ۾ ويهي ڇا ٿي پئي ڪري. ۽ چوان ٿو جي توکي سي ٿو ٿئي توکي ڊڄ ٿو ٿئي ته تون ته لهي آ ماڻهو ڏٺو ٿي نه. پر معنيٰ آهي ڪو هن مائيء ۾ چڪر. هن کي چئي مان ائين ڪونه ڪندس ۽ توکي ٿو چوين ته لهي اچ نه لهندينء ته مان تير هڻي ماريندوسين. هن جو چيس اهو ته ڏائڻ ٽهڪ ڏئي کلڻ لڳي. هن چيس لهه مان هڻين ٿو. ڏائڻ کلي چيس ته جيڪو وڻئي سو ڪر، تون مون کي ڪجهه نٿو ڪري سگهين. مون کي تون ڪو به ايذاء پهچائي نٿو سگهين، توکي موڪل آ جيڪو وڻئي سو ڪر. هن جو ٻڌو لڳس ڪاوڙ، هن تير سڌو ڪري ۽ هنيو ڏائڻ کي. تير ته وڃي لڳو، پر نه ڪا دانهن ڪوڪ ٿي نه ڇا، ڪجهه به ڪونه، ڪو رت جو ڦڙو ڪري، ڪجهه به. معنيٰ ائين وڃي نڙ اتي بيٺو ٿي. وري ٻيو تير هنيو، اهو به ائين. هي جيئن تير هڻي ڏائڻ وڏا ٽهڪ ڏئي هن تي کلي. هي جيئن تير هڻي ڏائڻ ٽهڪ ڏئي کلي. هي به شڪاري هيا، سڄي عمر جهنگن ۾ آندي هن. شڪاري وٽ سکيا هيا. سو هن کي خبر هئي ته جهنگ ۾ جي ڏائڻيون ملن ته انهن سان ماڻهو انهن مان جند ڪيئن ڇڏائجي يا انهن سان ڪيئن هلجي. هن ڏٺو ته هاڻي تيرن جو ڪم ناهي، تيرن سان پڪ هيء ڏائڻا تيرن سان نه مرن. هن ڇا ڪيو جو پنهنجي ڪوٽ مان چانديء جا بٽڻ اهي بٽڻ ڇڳي. چانديء جا بٽڻ ها اهي ڇڳي. اهي ڇني ڪمان ۾ وجهي تير جي جاء تي اهي هن کي ٺوڪي هنئي، ڇڪي اهي ٺوڪي هنئي. جيئن هن کي لڳو ته هن رڙ ڪئي. وري ٻيو هنئي، وري رڙ ڪئي. ٽيون هنئي، رڙ ڪري ۽ ڏائڻ هيٺ ڪري پئي. معنيٰ لوهه هن تي اثر نه پيو ڪري. جيئن جو ڪري، شڪاري سمجهي ويو. هاڻي ته شڪاري کي پڪ ٿي وئي نه ته هيء ڏائڻ آ. ماڻهو ناهي هيء ڏائڻ. ٿي سگهي ٿو بنا منهنجي ڀاء سان به ڪو هن ڪيو هجي. نه ته ڀلا ٻين غريبن سان به هن ڪيا هوندا. جيئن جو هيء ڪري، هن ڇا ڪيس جو هن جي ڳچ ات بيهي ۽ هن جي ڳچيء تي لت ڏني. ڳچيء تي لت ڏئي ۽ زور ڏني ته هوء دانهون ڪرڻ لڳي ته منهنجو ساهه ٿو نڪري، ساهه ٿو نڪري. هن چيس ته مان ماريندوسين. مان ماريندوسين نه ته هڪڙو شرط اٿئي، مون کي ٻڌاء ته منهنجو ڀاء ڪٿي آهي؟ منهنجو ڀاء ڪٿي آهي؟ بس مان سمجهي ويس هي سڄو کيل تنهنجو آهي. منهنجو ڀاء ڪٿي آهي؟ جي نه ٻڌائيندينء ته مان باهه ۾ اڇلائيندس. باهه ۾ اڇلائيندس. ڏائڻ هتي ڊني، هن کي چيائين ته ها برابر، تنهنجو ڀاء به آيو هو، تو وانگر انهي کي به جانور هيا. تو وانگر مان ساڳي انهي سان ڪار ڪئي، پر تون مون کي سمجهي وئين، هو مون کي سمجهي نه سگهيو. هن کي چيم ته ٽاري هڻ، هن ٽاري منهنجي چوڻ تي هنئي. جانور به پٿر ٿي ويس، وري پاڻ کي به هنيمانس، پاڻ به پٿر ٿي. مان هن کي ۽ هن جي جانورن سڀني کي ڦيرائي پٿر ڪري ڇڏيو ۽ هڪڙي کڏ ۾، پاسي کان کڏ اٿئي، ان کڏ ۾ مان اڇلائي ڇڏيو. اڙي هي تو ڇا ڪيو؟ هتي ڳچيء تي وري لت جو زور ڏنو. هن کي چيائين ته هن سڀني کي پنهنجي اصلي صورت ۾ آڻ، نه ته جيئرو نه ڇڏيندس. مان باهه ۾ اڇلائيندس. ڏائڻ چيس ته نه مون کي مار نه، مان ڪيان. مون کي مار نه، مان ڪيان. ڏائڻ مجبور ٿي ۽ هن کي چيائين ته مون کي ڇڏ نه، اٿان ٿا مان نه، ڀلي مون کي تون پڪڙ، مان ڪاڏي وڃان ڪانه ٿي. ڏائڻ کي هن اٿاريو. ڏائڻ ڇا ڪيو جو هڪڙي ٽاري کڻي. ٽاري کڻي گڏ هلي هن سان کڏ به ويجهو ئي اچي اتي ڏسي ته رڳو هن ڏٺو ته رڳو پٿر پيا آهن، رڳو پٿر پيا آهن. ڏائڻ ڇا ڪيو جو اها ڪاٺي کڻي، اها ٽاري کڻي ۽ رڳو هن جو ڀاء ۽ هن جا جيڪي جانور هئا، انهن پٿرن تي اها ٽاري هنئي ته صرف اهي جيڪي هيا، ساڳا ماڻهو ٿيا، باقي ٻيا پٿرن جا ڍڳ پيا. جيڪي اتي کڏ ۾ پيا هئا سڀ. هن چيس انهن سڀني کي ڀڻ. انهن کي جو هنئين ته با اهي به ماڻهو ٿي اٿيا. ماڻهو هجن الائي ڪيترا، ڪي ويچارا ڌنار هجن، ڪي شڪاري هجن، ڪي ويچارا واٽهڙو مسافر هجن، ڪي ات واپاري هجن. ماڻهو سڀ اٿيا. هنن ٻنهي ڀائرن هڪ ٻئي کي ڏٺو، مليا پاڻ ۾ ڏاڍا خوش ٿيا، ڀاڪر پائي گڏيا. پوء هو ماڻهو جيڪي اٿيا، انهن به ڏٺو، هنن کان جو ٿورو مڃن، اهي به هن کان موڪلائي هر ڪو پنهنجي پنهنجي رستي سان نڪتو. پوء هنن ٻنهي ڀائرن ڇا ڪيو جو ڏائڻ کي ٻڌي ۽ باهه ٻاري وڏو باهه جو ڪين مچ. توکي ڇڏينداسين، تون مڙندينء ڪانه، تون وري ماڻهن سان ظلم ڪندين. ڏائڻ قسم دانهون. پر هنن چيو ته نه، تون وڏي ظالم آن، تون ڪونه مڙندينء. ڏائڻ کي کڻي انهيء باهه جي مچ ۾ اڇلايو. ڏائڻ وئي مري. جيئن ڏائڻ موئي ته مرڻ شرط اهو سڄو ٻيلو ۽ جهنگ گم ٿي ويو. معنيٰ هيو ئي ڪوئي طلسم. ٻيلو به سڄو گم ٿي ويو. جيڪو هي وڻ ٽڻ جهنگ هيو سڄو گم ٿي ويو. چوڌاري جيئن نظر ڪر ته يڪو خالي ميدان ئي ميدان. پري کان بادشاهه جو محل جا ڏيئا ٻرندي ڏسڻ ۾ پيا اچن. بادشاهه جو محل سڄي شهر ۾ سڀني کان مٿي هو، ڏيئا ٻرندا ها. اهو پري کان اهو محل ڏسڻ ۾. هي ٻئي ڀائر اٿيا، پنهنجا جانور کنين، جانور ساڻ وٺي، جتان محل ڏسڻ ۾ پيو اچي، اوڏي هليا. هليا پئي رستي ۾ هاڻي جيڪو شهزادو ٿيو، انهي پنهنجي ڀاء کي چيو. شهزادو جيڪو هيو انهي پنهنجي ڀاء کي چيو ته ادا هاڻي هن مهل اسان ٻنهي کي هڪ جهڙا ڪپڙا پاتل آهن ۽ اسان مان هر هڪ کي پنج هڪ جهڙا جانور به آهن. هاڻي هيئن ٿا ڪيون، هلون ته ٿا محلات ڏي، پر مان محل جي هڪڙي در کان ٿو وڃان، تون محل جي ٻئي در کان وڃ. ڏسون ته شهزادي پنهنجو مڙس سڃاڻي سگهي ٿي يا نه. سويل ته تون وئين ته هوء ويچاري باهوڙجي پئي. هاڻي ٿا ٻئي هلون، پر تون اچ هوڏانهن، مان اچان هوڏانهن. ڪپڙا به هڪ جهڙا آهن، جانور به ٻنهي سان هڪ جهڙا آهن. هاڻي ڏسون ته شهزادي پنهنجو مڙس سڃاڻي سگهي ٿي يا نه. ادا هل. اها ڀائر پاڻ ۾ صلاح ڪري، جنهن مهل محل جي ويجهو پهتا ته هن هڪڙو رستو ورتو، هن ٻيو رستو ورتو. هو هن در مان ٽپيو، هو هن در مان ٽپيو، در تي نوڪر بيٺل هيا. هڪڙي در وارا جيڪي نوڪر هيا، اهي تڪڙ ۾ ڀڳا اچي بادشاهه کي ٻڌائين ته شهزادو جانورن سميت پهتو. اڃا اهي بيٺا هجن ته وري ٻئي در وارا اچي پهتا، سائين شهزادو جانورن سميت اچي پهتو. شهزادو هڪڙو، توهان ٿا چئو در وارا ته مثال اولهه جي در وارا ٿا چئو ته سائين شهزادو هتان آيو آ هيڏي محل ۾، هي اوڀر وارا ٿا چون ته سائين شهزادو هتان آيو آ محل ۾، اها ڳالهه ڪهڙي ٿا ڪيو؟ يا ته توهان ڀلجو ٿا يا توهان مان ڪو ڪوڙ ٿو ڳالهائي. ٻئي در هڪ ٻئي کان پري آهن، توهان ٻئي ڪيئن ٿا چئو؟ توهان به ٿا چئو ته اسان جي اڳيان سائين ٽپي ويو ۽ هي به ٿا چون ته اسان جي اڳيان ٽپي ويو. انهن چيو، سائين اسان ڪوڙ ڇو هڻنداسين؟ سو به بادشاهه سان ڪوڙ هڻنداسين. جيڪو ڏٺو اٿئون سائين اهو توهان کي ٻڌايو. نوڪر اتي ويچارا بيٺا هجن پريشان لڳا. بادشاهه به منجهي پيو. اتي اچي هي ٻئي ڀائر جيڪي هيا اهي به اچي پهتا. بادشاهه به ڏٺا ٻئي، هاڻي ٻئي هڪ جهڙا. هو هوڏانهن آيو، هو هوڏانهن آيو. ان گوڙ تي شهزادي به اچي وئي. ته ڀاء منهنجو مڙس موٽي آيو آهي. شهزادي به اچي وئي. ٻنهي بادشاهه به ڏٺو، شهزادي به ڏٺو ته هي هيڏانهن آيو، پنج جانور، هي هيڏانهن آيو، پنج جانور، ٻنهي کي ڪپڙا به هڪ جهڙا. اتي بادشاهه به منجهي پيو ته ڀلا نوڪرن تي پيو ڪاوڙجان پر نوڪرن جو ته ڏوهه ئي ناهي. هي ڪهڙو راز آهي؟ هي ڇا آهي؟ هي ته هڪڙو هو، هي ٻه ڪيئن ٿي آيا آهن؟ ڪڏهن هن ٻڌايو به ڪونه هو. بادشاهه منجهي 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 شهزادي به تي پريشان هئي. بادشاهه شهزادي کي چيو ته امان هاڻي اها ڳجهارت ڀڃندي تون. مون کي منهنجو عقل ڪم ڪونه ٿو ڪري. نوڪر به باهوڙجي پيا ٿي. نوڪر به باهوڙجي پيا آهن. مان جا غريبن تي پيو ڪاوڙجان. پر هن مهل مان به ڏسان ٿو هن مهل مون کي به خبر نٿي پئي. ته منهنجو نياڻو ڪهڙو آهي؟ سو هاڻي امان تون مون کي ٻڌاء، تون ئي انهن ٻنهي مان سڃاڻي سگهندينء ته تنهنجو مڙس ڪير آهي؟ ڏس نه ته ڪيئن سڃاڻيون؟ مهانڊا ٻنهي جا هڪ جهڙا، لٽا ڪپڙا هڪ جهڙا، جانور ٻنهي کي هڪ جهڙا. مان ته ڪونه ٿو سڃاڻي سگهان. تون هاڻي، تون زال رهي هئينس، تون پنهنجو مڙس سڃاڻ، انهن ٻنهي مان ته تنهنجو مڙس ڪهڙو آهي؟ شهزادي به جو ٻنهي ڏي ڏٺو ته شهزادي به في الحال پريشان ٿي وئي. شهزادي به سڀ في الحال پريشان ٿي وئي. پر هاڻ ڳجهارت اچي سڄي بيٺي شهزاديء تي. مهانڊن ۾ ڏٺئي ڪو فرق نه. ڪپڙا، لٽا، بيهڪ، قد، باڊي، ٻنهي جي هڪ. هاڻي ڇا ڪيان؟ ائين هنن ٻنهي ڏي نهاري مٿي کان پيرن تي ٻنهي کي ڏسي پئي، مٿي کان هيٺ پيرن تائين، مٿي کان هيٺ پيرن تائين. ڪو فرق، تر جو به فرق نه. ائين جانورن تي نظر پئجي ويس. ٻنهي کي پنج جانور هجن. پر هڪڙي ڀاء جي جيڪو شينهن هيو، ان شينهن جي ڳچيء ۾ هنارو هار پيل هو. اهو هنن به خيال ڀائرن ڪونه ڪيو. انهي جي شينهن جي ڳچيء ۾ جيڪو هن انعام ۾ ڏنو هن، شينهن جي ڳچيء ۾ هار پيو. اهو جو ڏٺئين چئين ته اهو جنهن سان آهي پڪ اهو ئي منهنجو مڙس. پيء کي چئين ته بابا جنهن سان نه اهو شينهن آ، اهو منهنجو مڙس. هن جو چيو ته اهو برابر هنارو ئي مڙس هيو. شهزادي کلي ڏنو. هن کي چيائين ته شهزادي تون سچي آهين. پاڻ ۾ مليا، پوء سڀ ويٺا. ٻنهي ڀائرن بادشاهه کي جيڪو ٿي گذريو سو سڀ بيان ڪري ٻڌايو. سڀ ڏاڍا خوش ٿيا. اها رات نهايت هنن خوشيء ۾ گذاري. شهزادو پنهنجي ڀاء سان مليو. هڪ ٻئي سان ڏک سور اورين. ماء پيء کي به اتي رهايو هئائين. انهن سان به ملائين. اهي به هنن ٻنهي پٽن کي گڏ ڏسي، ٻنهي پٽن جو هڪڙو بلند شان ڏسي اهي به ڏاڍا خوش ٿيا ۽ بادشاهه کي دعائون ڪرڻ لڳا ته بادشاهه سلامت، تو اسان جا ڏينهن ڦيرايا آهن، الله سائين توکي حياتي ڏيندو، الله سائين توکي حياتي ڏيندو جو تو اسان جي پٽن تي هيڏو راز ڪيو آهي. پوء بادشاهه کي دعائون ڪندي حياتي جا ڏينهن باقي خير خوشيء سان گذارڻ لڳا.